سلام سلام عزیزای دل، ویلکم تو چینل سروری. ای های درازی را به زلفانی تو دادم. سلام سلام دوستای عزیز. آقای سروری عزیز گفت که چاکلیت تاریخ تیر شده را از دکان ها می‌گیره. دکان ها تاریخ تیر شده را سودا نمونه، اما امی چاکلیتی که بخش تحفه مردم می‌گیره، موبره خانه خو، از او استفاده ننه، او ره که دمو خانه مونه، باز جای دیگه که رفت از او خانه انتقال میده خانه، خانه انتقال پیدا نه، او تاریخ تیر شده موره دیگه. کاشکی تصویر باز کدی. عاقل مرا ایله کدی. عاقل مرا ایله کدی. ایله کدی. آفرین. عزیزای دل، ویلکم تو چینل سروری. عزیزای دل، ما امروز امدم د پیش ایون سوپرمارکت. دوست عزیز رم گیر کدم، آقای حیدر. آقای حیدر، بیا بر اینجی، ما شندم که خیلی گفا استه اینجی. عزیزای دل، امروز ما د دندنونگ د ایون سوپرمارکت امدم. نام خدا چقدر یک صاف سوتره کلین دکان استه. واقعا امی دکان که صاف سوتره، آدم که درون منی دکان میه، بیخی دل آدم واز میشه، بیخی شوق آدم میه. بس خوشبختانه من که آمدم دیدم که میوه خشک از اینا آمده که تازه گفته از افغانستان آمده، درو دوستا پکینگ شی واز موکد. ما هم از ای فرصت استفاده کده، گفتم بیا از این میوه خشک که از افغانستان عزیز که پر از درد و رنج و غم استه، خوارای از مو، مادرای از مو، سفید ریشای از مو د مختلف کوهستانا این میوه را قد خون دل میچینه، صاف مونه، ایره د بین کارتن کده د مختلف کشورهای دنیا میوه افغانستان، میوه خشکش البته، مثل قروت افغانستان، نیگره، از مختلف جای افغانستان که چینده میشه و بسیار د قیمتی که ما بگم ناچیز نیه، قیمته، گرانه، باید گران باشه، باید خیلی قیمت باشه، باید مردم از این استفاده کنه. دوستای عزیز، مو باید د جای از این چاکلیت هایی که تاریخ شی 6 سال، 7 سال تیر میشه، مو باید اینزی بادام، اینزی کشته، اینزی قروت اگو جایی که تحفه موبری بلده دوستای خو، مو باید هم چاکلیت را دیگه استاپ کنی، به خاطر که یک دانه چاکلیت را گفتن خوب نیه، د خانه آدم میره، تونی تاریخ از او چاکلیت 2 سال یا 3 سال تیر شده، کس تاریخ شی توقع نمونه، قد از دکان موره بال کده میره. عزیزای دل، ما اینال شموری میوه خشک نشان میدم. خب عزیزای دل، د باره چاکلیت ما گفتم، اینالی خود از دکاندار، صبر که از خود دفاع منه یا که چی رقمه. سلام سلام دوستای عزیز. آقای سروری عزیز گفت که چاکلیت تاریخ تیر شده را از دکان ها می‌گیره. دکان ها تاریخ تیر شده را سودا نمونه، اما امی چاکلیتی که بخش تحفه مردم می‌گیره، موبره خانه خو، از او استفاده ننه، او ره که دمو خانه مونه، باز جای دیگه که رفت از او خانه انتقال میده خانه، خانه انتقال پیدا نه، او تاریخ تیر شده موره دیگه. خدا کنه که این از 7، 8 سال تاریخ تیر شده رفته، اما انتقال پیدا داره، او از دکان نیه. خب، چی خوب شده آقای نصری صاحب که من از اینجا تیر می‌شدم، شما اوش کدم که میوه تازه فصل نوی افغانستان تازه رسیده، شما هم درو تا می‌کردین، پکینگ می‌کردین، من هم رسیدم. بسیار خوش آمدی آقای سروری صاحب. اره، یک مقدار میوه خشک مو که رسیده دیگه، یعنی میایه دیگه بسیار یک آقای نصری صاحب، اینال من نشان بدم. ای قروت مالی کجا است؟ ای قروت مالی مالستانه. خب. بسیار یک قروت بسیار خوب، پاک سوتره. خب، اینال ما در ویدیو ما ویدیو جمع میشه، بس از این می‌گیرم. ای بادام میده کده دیگه، نه؟ آره، ای بادام، مغز بادام هستم، بادام دایکندیه. ای صدقه از این کشور شنم، چه یک بادامی صاف و ستره. اوهو، آقای نصری، شیر سی کو. بادام ستربایی، پوستدار، مالی دایکندی، بسیار یک بادام شیرین، خوشمزه. آقای نصری عزیز، این دایکندی ولایت کلان است که تر دایکندی یک ولایت است، هزاره نشین. دیگه حاصلات شی همی بادام و آلی سیب به نام دختر شاه میگه که همی چیزا، میوه‌جات بسیار زیاد داره. خو. بله. واقعا آدم افتخار کنه د او مردم خود، چی یک بادامی را چی کده، فصل گیری کده. مردم افغانستان در کل زحمت کشه که حاصلات شی، یعنی واقعا در دنیا افتخار است. اینمی چیزا ره که مو حالی ده دکان خو سودا مونیم، افتخارانه سودا مونیم. امی خارجی هم که میه واقعا افتخار مونه که همچین افغانستان همچین چیزایی داره. آقای ناصری صاحب، ای ره گفتی د نام سطلبایی؟ سطلبایی، بله. سطلبایی، خو. اوهو، ای توت خو از جاغوریه؟ بله، ای توت ابراهیم خانی جاغوری است. آقای ناصری صاحب، خیلی واقعا ای توت که استه امو خیلی صاف و سوتره شی ای طرفا میخلم یا نه؟ اینا دانه چین است بسیار. یکی چی که موگه؟ آره. واقعا خوب شیه. آها، آقای ناصری صاحب، ایش دیگر رقمه؟ یعنی توت خودی است، از سمت شمال افغانستان. البته ما از یک دانه خوردم پیشتر، خیلی شیرین مزه‌دار بود. شیرین است، بسیار شیرین. اینا یک ای خو یک کشمش سرخ غزنیه. ای هم خیلی مثل خوب شی معلوم میشه. کشمش. اوهو، ای کشمش خیلی خوب شه آقای ناصری صاحب. یعنی کشمش صندلخانی هم، کشمش غزنیه. صندلخانی، خو، اینا کل فصل نوه دیگه. بله. اینا ای کشمش هم خوب شه. ای کشمش به نام گردک یاد میشه، ای کشمش قنداره، بسیار شیرینه. ای کشته؟ ای کشته هم در افغانستان جور میشه بسیار. یگو نام دره؟ ای د نام غولینگ یاد میشه. غولینگ، ها؟ آره. ای اشتاق خو ای دیگه من نمگه کشته جاغوری د جگر دوایی. ای بسیار یک شیرینه. اشتاق خیلی خوب بسیار خوب شیه، تازه هم داره. عزیزای دل، چقدر تازه اشتاق هم ده. یک تونی بیخی امو باغای قیسی جاغوری ده و اینا. ای هم امزی باغ شکرپاره، نه؟ ای کشته؟ کشته شیرین است، کشته جاغوری. ای شکرپاره که موگه خشک مونه؟ بله. ایش خو کشته، امو نمگه سندال جاپانی ده پای دیده، رنگ کشته ترش مویای دیده. آره، ای کشته ترش بسیار یک خوش رنگ و خوش. آره. عزیزای دل، در کشور که گرمی زیاد باشه، ایر د موسم گرمی آدم بگیره جوسر کنه یا که منه آونگ ټپ کنه، ایر بخوره قد خوب یخ هم مزه میده، نه؟ آره. اینا تازه رسیده، مو فقط مو سمپلایش گشتیم، دیگه که پاکت کردیم دو طرف هسته. یعنی هم اوهو. نیگره است. نیگره. باز جای افغانستان ایر بربو میگه. خو. یعنی بخشی از این اطفال، بخشی بدخویی که میشه. دور. آره، آره. اینا از حاصلات افغانستانه. واقعا جای افتخاره که مردم زحمتکش افغانستان اینا امو مثل طلا وری پاک، صفا، این کشورها می‌رسد و این کشورها واقعا افتخار مونه بله افغانستان. دست شما درد نکنه آقای نصیری صاحب که ای چیزا را بلده مردم اینجا تهیه منید و مردم قدی چای، قدی باز میمان که میه، امو زینت دسترخوان است واقعا. بله، واقعا زینت دسترخوان. آقای حیدر، ما آمدیم که نه درو میوه خشک پکینگ می‌کرد، نه؟ اولا ما هم شنیدیم کس. آره. اولا میگه میوه خشک زیاد آورده. میوه خشک از اینا عزیزای دل تازه از افغانستان آمده. بس اینجا که آمدیم یک چیز دیگه بسیار خوش آمد، چقدر صاف، تمیز، سوتره دکان است. دکان که باشه باید اینمی رقم باشه دوستای عزیز. از او جای که آدم کار منه، روزی مخره، او جای باید آدم بسیار قدر از او جای کنه. صبح که میه صاف کنه، کلین کنه، امیطور یک دم کشفه شی گفته بچه که برابر باشه. عزیزای دل، ما از اینجا خوشبختانه آقای حیدر که آمدیم، اینام میوه خشک را تازه از ترک بلده شی آمده تام کد. میوه خشک را ما صبر پرسان کنیم که آقای ناصری صاحب از کجا آورده ایره. ما پرسان کنیم که میوه جاغوریه، میوه بعضی جایای نقاط افغانستان، افغانستان کلانه دیگه آقای حیدر. آره. ما البته خودم خبر شدم که افغانستان بهترین میوه های دنیا را تشکیل میده، یعنی از میوه خشک، نه؟ واقعا. از قبیل قروت، نیگره، کشته، یعنی تودی سیاه و ابراهیم خانی و تودی سه چهار رقم تودی سفید است دیگر، مثل اشتاق است. واقعا آقای سروری، ما یک کشور بسیار قشنگ در افغانستان که حاصلات شی در هر سراسر دنیا در هر جای می‌رسه. بله. واقعا در امی استرالیا که امروز امی تازه میوه خشک که برای ایون سوپرمارکت، برای آقای ناصری ازونا که هم تازه امروز رسیده، بسیار تر و تازه و بسیار از خلاصه هر کس که باید سیل کنه، توخ کنه، واقعا خیلی تازه. خود که میوه تازه اینا رو کس از اونی که جمع‌آوری کده کدن بسیار تر تازه. خودگان شم که برن بینگرین. بله. خیلی تر. آره. تازه. ما مینال برم. عزیزای دل، افغانستانی که پر از درد و رنج و غم، واقعا بس که ما اینجا آمدم امیتر خیلی یک رقم اول چی بگم غمگین شدم، بس خیلی خوشحالم شدم که واقعا اگر د کشور از مو، د وطن از مو هر رقم هسته، لیکن مادرای از مو، پدرای از مو خیلی فعال هسته که این میوه های خشک را که اینا تهیه مونه، ای قروض را خلاصه که خیلی زحمت شی هم زیاد است، یعنی هر چیز شی تا اینا حاصل خو جمع مونه، یک فصل جمع مونه، خیلی وقت میلگه و ما افتخار مونم د او پدرا و د او مادرای خو. عزیزای دل، ما نشان دادم میوای خشک را، اینالی ما رسیدیم د پیش قروت. امونم که قروت راو کدی، قرتی کدی تو، مرا از دست غم چورتی کدی تو. تو را گفتم که ما قرتی نمخورم، گفتی سنگ بخور خسری کدی تو. ای قروت چقدر خوب شه. ما ازی می‌خورم، کسایی را که دوست درم بلده شی. اینالی ریزه شی پیدا کنم بخورم. تحفه. آی های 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 های، ماما میا، خیلی مزه‌دار. عزیزای دل، اینالی که ما از پوره ازی کم کم چک کده بخورم خو کوری از ما پر میشه واقعا. دیگه اینالی قروت د دان، ما توره گفته نمی‌تونم، بلکه امی ره خورد کنم یک دفعه. خو عزیزای دل، قروت را خوردم، ولی مزه شی بالکل د دانم منده که هر دفعه ما قروت را مخورم که ما بسیار ریزه بودم د وطن، خدا بیامرزه آبه ما که قروت لیلی مکد، امو خوب د یاد منده که مشک مایه زی دیگه زی کار ساده نیسته. اونا خیلی خواری مکد، دیره لیلی مکد که ما اگو دنی زور امو هرچی زور که مره می‌داد مخوردم، اونمو د یاد آمد. یعنی یک رقم چی بگم که غمگین شدم بیخی واقعا. کسایی که مادر شی زنده است، قدر مادر خو کنید، امو وقت قروت لیلی کد، امزو هرچی زو بگیرین بخورین، چی یک مزه دره. واقعا چیزی که از دست مادر آدم جور میشه، او یک مزه خاصی دیگه داره واقعا. دیگه او مزه را هیچ چیز دنیا نداره که آدم واقعا که یک چیز را مادر آدم جور کنه آدم بخوره، او هر چی که باشه، یا ای نان بوټه باشه یا ای که قروت باشه. عزیزای دل، اینا ای بادام که استه، هر کدام شی ایته دان ازی واز استه. بادام گفت که از ولایت زیبای دایکندی استه. اینالی ما هر کسی که دوست داشتم از ای بادام بلده شی می‌خورم، تحفه مورم. عزیزای دل، واقعا مو اگر جای چاکلیت که دیده، چاکلیت را یک نفر تحفه میره ده خانه آدم، او منجی مومنه اگو 1 سال، 2 سال، باز او ناخبر یک جای دیگه اور تحفه مبره، تاریخش تیر میشه. اگرچه ای دکاندارا ده دل شی نه که بگه ای دکاندارا را موگه، نه، او ده خانه از گیر سیاسرو، از گیر امی لیڈیز از مو مومنه، تاریخش تیر میشه، او باز یک جای دیگه مبره. از او تاریخ تیر شده، خدای نخواسته از بچای ریزه اگه دیگه بخوره، او بلده شی یک خورده بد میشه، یا خدا نخواسته از او الرژی مونه یا حساسیت مونه، به خاطر که تاریخ از او تیر شده دیگه. ده جای ازو مو که باین ازی تود خشک یا که کشته، هر چیز ازی بسیار مزه‌دار استه که ازی بخری زینت دسترخوان استه. یک میمان که بایه ازی پسته شی، ازی کشته، قروت، هر چیز که آدم اونجی بیله، ازی اشتاق، میمانم خیلی ده قاش واز اور مخوره مزه میده. یک چیز که آدم میره میله، میمان آدم مخوره و آدم خونده خانم خیلی خوش میشه. اینا اینجی چند رقم تود استه دیگه. ما از این تودام کم کم بخورم، مزه شی تو کنم که عزیزای دل، اینی تود که استه، تودی ابراهیم خانی جاغوری استه. آی به خدا عزیزای دل، به حد یک مزه دره، از این خاطر که تازه امده نه. اگر اینالی قدر دیر بومنه، باز شاید مزه نداشته شه. واه، ماما میا، خیلی مزه داره دوستای عزیز. واقعا اینجا سیل کدم که حلوای سمنک هم استه و روغن مسکه خانگی که ایره اگر قورتی، آرد بریو، نان بوټه، از او چی، اوگره آجه، هر چیز کنی یا دلده، دیگه ای بسیار جا شی و مزگی هموطور وطنی ساخت میه دیگه، چقدر مقبول. عزیزای دل، ای بود ویدیو امروزنی از مو. اگر ویدیو خوش شما آمد، نظر خو ره د بخش کامنت نوشته کنید. اوهو، عزیزای دل، ما که همیشه وقت امون نفر را که تعقیب می‌کردیم که در کجا گیر کنم، آقای علی حکیمی را خوشبختانه گیر کنم. آقای علی حکیمی، سلام علیک. سلام. چی حال احوال برار جان؟ جور بخیری؟ صحت خوبه؟ ای است آقای علی حکیمی. عزیزای دل، آقای علی حکیمی امرای یاسین جان ناصری اینمی مغازه را نزدیکای 3 سال میشه که اینا خریده. ای دکان از پیش د نام طلوع سوپرمارکت بود، اینال د نام ایون سوپرمارکت است. ادرس ازی است روی دروی هوتل سروری د دندنونگ، شهر ملبورن، ویکتوریا. آقای علی حکیمی صاحب، شمو ادرس ازی رم برای دوستا بگین و خودم معرفی کنید. سلام و درود برای دوستان گرامی. علی حکیمی هستم. آدرس از این جای 21 سکات استریت، دندنونگ، ویکتوریا. بله. عزیزای دل، ناگفته نمنه که آقای علی حکیمی بسیار یک آوازخوانی محلی، اموتر دمبوره نوازی سریله، گفته بچای کویته بسیار سریله، بسیار شیرین می‌خوانه. عزیزای دل، دیگه ما از یک دنه ویدیوی آقای حکیمی صاحب درم، ما می‌خوایم دم آخری ازی ویدیو شی اجازه بگیرم امی آهنگ ازی رم نشر کنیم که دوستا لطفاً دوست شنه. آقای حکیمی صاحب، اجازه که بیدیه. آقای سروری، شما لطف دارین، اگرچند ما شوقیه تمرین منم، خبر ندارم که چی رقم می‌خوانم یا نه. از اینکه شما لطف کردین مشکل نداره. امیدوارم که دوستا هم لذت ببره. عزیزای دل، آقای حکیمی بسیار یک شیرین آواز داره، واقعا دمبوره رم بسیار شیرین مینوازه. دیگه عزیزای دل، ضرور آهنگ ازی خوش میه. آقای حکیمی صاحب، بسیار یک جهان تشکر. دوستای عزیز، welcome to Avon Supermarket. عزیزای دل، کسایی که د شهر ملبورن از مختلف شهرها میه، ضرور یک دفعه د ایون سوپرمارکت ویزیت کن که خیلی سامانای وطنی، یعنی از نگاه مسکه، دوغ و کشته و قروت، هر چیز تازه است اینجی. دیگه تشکر عزیزای دل. تشکی تشکی رافتی تو. رافتی تو. آغیل مره. آغیل مره. مره. ایله کدی. ایله کدی. تشکی تشکی رافتی تو. تشکی تشکی رافتی تو. تو. آغیل مره. آغیل مره. ایله کدی. ایله کدی. خب، اینال بخوان، بگی تشکی تشکی رافتی تو. بگی. تشکی تشکی رافتی. آغیل مره ایله کدی. آغیل مره. ایله کدی. ایله کدی. آفرین. بگی بند دل مونټی کدی. بند دل. آه.